بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو، ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساری ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ میں تیاری کریندی کھڑی آں ونڄݨ دی کݙے؟ سندھ۔ تے میں سندھ ویندی پئی آں تے فیضو میکوں ہݨ گݙی دے اتے بس تے ٻلہا آسی۔ تے میں اپݨے ہک چھوٹے بیٹے کوں گھدی ویندی آں تے ݙو بیٹے میرے، اے رحمان تے ماہنور فاطمہ اپݨے ابو کول رہسن، اے گھر رہسن اپݨے۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہے، ساݙی ویڈیو دے نال رہسو۔ تے جیویں کہ میں تہاکوں ݙسیا ہئی کہ میری بیٹی جیڑھی ہے تاں، انہیں بیٹے میرے کولوں وݙی ہے پئی تے او راہندی ہے سندھ اچ اپݨے نانکیاں کولوں۔ تے او اتھائیں اپݨے نانکیاں کولوں ہوندی ہے تے اتھائیں پلی سنبھی اتھائیں ہے، چھوٹی ہئی۔ تے جیویں کہ میں تہاکوں، بندہ وی اپݨے ویورز نال جیڑھی ڳالھ کرے، کلیئر کرے، دھوکے ݙیوݨ دی کوئی ڳالھ نہیں۔ اے فیضو نال میری ݙوجھی شادی ہے، پہلے میرا نکاح ٻی جا تے ہئی۔ اتھوں میرے ٻال ہن، جیڑھے پہلے گھر آلے اچوں ہن۔ تے اوندے اچ بیٹی جیڑھی ہے تے او سندھ ہے پئی تے میں اوکوں گھنݨ ویندی پئی آں۔ او کافی عرصے توں بعد آندی پئی ہے، تقریباً سال دے بعد آندی پئی ہے۔ او آکھیا، امی اتھاں سیلاب آیا پئے تے بارشاں وغیرہ ٻہوں چلیاں، ٻہوں زیادہ تھین، جیندی وجہ کولوں انہاں دے مکان متاثر تھی ڳئن تے آکھیس، امی میکوں اتھائیں گھن ونڄ، میری طبیعت ہی صحیح کائنی۔ چلو میں کہ چلو اوکوں گھن آساں، مہینہ کھن اتھائیں رہسی۔ تے میں کھڑی کریندی آں تیاری۔ تے چھوٹا بیٹا میرا ڳئے، او قمیض کوں کپڑیاں دے اتے بٹن لواوݨ ڳئے تے او ول آون تے میں تیاری کریندی کھڑی آں۔ جیڑھی جیڑھی شے میں گھن کے نال ویندی پئی آں، ݙکھیندی آں تہاکوں۔ بس ہک میں پرس چائی ویندی آں تے ہک سوٹ میں بس پا کے ویندی پئی آں، کیونکہ میں زیادہ ݙیہاڑاں کائنی رہوݨی۔ ہک رات ٹکساں، ٻئی ݙیہاڑ واپسی تھیساں، کیونکہ ٻالاں دی پڑھائی دا مسئلہ ہے، ٻالاں دی پڑھائی دے ناغے تھیندن۔ تے اتوں پیپر ولا تھیوݨ والے ہن ٻالاں دے۔ اے ݙیہدے پئے وے، اے میں اپݨے بیٹے دے ݙو سوٹ چاتی ویندی ہاں، کیونکہ ٻال ہن، لحظے لحظے خراب کر چھوڑیندے ہن، انہاں دے چاتی ویندی ہاں۔ فائنلی میں فریش تھی کے، دھا کے کپڑے پاتی کھڑی ہاں تے دوپٹہ میں نہیں پاتا کپڑیاں دے نال دا، کہ دوپٹہ میں اتھائیں کھول کے اتھائیں پیساں، او لیٹیا پئے۔ تے دعا کرائے سارے واسطے کہ اساں خیر نال اساں پہنچوں تے ولا تہاݙے نال گپ شپ کریندے ویسوں انشاءاللہ۔ خیر نال، خیر نال ونڄوں تے خیر نال ولوں۔ ہر مسلمان جتھاں سفر اچ ودے، جتھاں ڳیا ودے، اللہ پاک انہاں کوں اپݨے حفظ و ایمان اچ رکھے، آمین۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے ناشتہ وغیرہ اساں کر چکے ہیں، کیونکہ ہݨ رستے تے ساݙے کول کجھ نہیں کھویندی، رستے چوں کھاوݨی وی نہیں چاہیدی۔ تے گھروں اساں ناشتہ کر کے، تیار کر کے اساں کھادی ویندے ہیں۔ ول چنڳا بھلا لمبا سفر ہے، تقریباً ساݙا سفر 7-8 گھنٹے دا ہے سفر۔ 2 گھنٹے ساکوں اتھوں لڳسن، ڈیرہ غازی خان کولوں اڳوں 4-5 گھنٹے دا اڳوں سفر ہے، یعنی کہ 7-8 گھنٹے دا ساݙا سفر ہے، ٻہوں زیادہ سفر ہے۔ کیڑھے ویلے پہنچدے ہیں تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ ڈیرے والی موٹر تے ٻہہ ڳئے۔ میکوں تنے نہائے، میں تے ونڄ پاݨی ادھا بھر آ تے پاݨی پیوں، تسے بیٹھیاں رہ۔ فائنلی اساں پہنچ ڳئے سے، لیکن ہݨ بتیاں ہی ٻلدیاں پن ساݙے کولوں۔ مچھی تیار تھیندی پئی ہے ساݙے واسطے سپیشل۔ اے تلیندے پئے سے تے ٻی تہاکوں ݙکھینی او بھاڄی پکیندے پئے سے۔ بھاڄی میں پکینی پیاں تے اے تلیندے پئن او آپ۔ نہیں، ہݨے دریا اچ ہݨے پکڑ کے آئن، اڄاں جیندا پئے تھیا، کھڳا ہے۔ ایکوں بݨیندے پن، اے وی ہن۔ اندھارا ہے، رات تھی ڳئی ہے، نظردے صحیح نہیں۔ ایݙے اڄاں جیندے پن، ویورز ݙیکھو۔ ایݙے، اے۔ چک مار رہے سی آ؟ اے بݨیندے پن، اے بھاڄی پکیندے پن۔ ٻئے وی ہن فریج اچ پن تے میرے واسطے کافی زیادہ مچھی کٹھی کیتی پن۔ تے الحمدللہ، الحمدللہ اساں پہنچ ڳئے ہیں خیر خیریت نال۔ تے ولا دعا کرائے خیر خیریت نال وت واپسی آؤں۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔